مشاهدي قناة مكتبة التعليمية، مرحبا بكم في الصفحة 47. Écriture coupée. Repasse sur la lettre A. غادي نعاودو على la lettre A. لاحظوا بهذه الطريقة هذه. نعاودو عليهم كلهم. Repasse يعني عاود عليها ولا عاود فوق منها. بهذه الطريقة كلهم A A A A A A A A A. recouper. غادي نعاودو نقلو هاد الحروف هادو. عندنا أ، لاحظوا كيفاش كنكتبوها بهاد الطريقة. أ أ، لاحظوا كيفاش بهاد الطريقة. أ أ، تبعوا بنفس الطريقة كيما هكا وكنسدو أ أ. دابا أ ماجيسكول، لاحظوا هكذا أ أ. نعاودو أ أ. تعاودوها بزاف ديال المرات. أكادير أكادير أ أكادير أكادير أ دير أكادير أ دير أكادير. ثم نعاودو أكادير أ دير أكادير. أنسة est arrivée à أصلة. أنسة وصلات. أنسة est arrivée وصلات أ أصلة. أصلة. أنسة est arrivée à أصلة. أنسة وصلات الأصلة. La production de l'écrit. Mets les mots dans l'ordre et écris la phrase. اكتب الكلمات في الترتيب أو ضع الكلمات في الترتيب واكتب الجملة. touristique, ville, une, الصاورة et côtière. إذن غادي نبداو بالصاورة. لماذا؟ لأن عندنا هاد الكلمة هذه كتبدا بالماجيسكول، وقلنا بأن الفراز يعني الجملة كتبدا بالماجيسكول وكتسالي بالنقطة، وهذه هي الأخرى. لاحظوا لأن هذه فيها النقطة. دونك الصاورة، مدينة الصاورة. الصاورة الصاورة est une ville côtière
est une ville côtière. هي مدينة ساحلية est une ville. Donc الصاورة est une ville côtière يعني ساحلية جت على الساحل côtière touristique ساحلية وسياحية touristique ندير النقطة. الصاورة est une ville côtière touristique. La deuxième question, recoupez les phrases dans l'ordre pour former un texte. recoupez غادي نعاودو نقلو الجمل بالترتيب باش نحصلو على نص. Dans cette jolie ville, les artisans exposent leurs marchandises devant les portes de leurs boutiques. Dans cette jolie ville يعني في هذه المدينة الجميلة les artisans الحرفيين exposent leurs marchandises يعرضون بضائعهم devant أمام les portes الأبواب de leur boutique يعني قدام البيبان ديال المحلات ديالهم يعني كيعرضوا البضائع ديالهم قدام الباب ديال المحل ديالهم. Dans cette jolie ville, les artisans exposent leurs marchandises devant les portes de leurs boutiques. Et les belles barques bleues des pêcheurs sont amarrées dans le port. Et les belles barques bleues يعني القوارب الجميلة الزرقاء des pêcheurs ديال الصيادين sont amarrées dans le port راسية في الميناء. amarrées نقولوا السفن الراسية أو لا القوارب الراسية في الميناء. الصاورة est une ville côtière. الصاورة مدينة الصاورة هي مدينة ساحلية. Est-ce que tu connais الصاورة؟ واش كتعرف الصاورة؟ إذن غادي نبداو بهذه الجملة هذه. الصاورة est une ville côtière. Est-ce que tu connais الصاورة؟ الصاورة مدينة ساحلية. هل تعرف مدينة الصاورة؟ ونقول هذه الجملة قلنا الصاورة est une ville côtière. C'est une ville côtière. Est-ce que tu connais? Est-ce que tu connais الصاورة؟ Point d'interrogation. Dans cette jolie ville في هذه المدينة الجميلة. Dans cette jolie ville. Dans cette jolie ville. Les artisans exposent leurs marchandises devant les portes de leur boutique.
قلنا أمام المحلات de leur boutique. Point. Et les belles barques bleues des pêcheurs sont amarrées dans le port. ونكملوا. Et les belles barques bleues des pêcheurs sont amarrés dans le port. Essaouira est une ville côtière. Est-ce que tu connais Essaouira? Dans cette jolie ville, les artisans exposent leurs marchandises devant les portes de leurs boutiques et les belles barques bleues des pêcheurs sont amarrées dans le port. نمشيو لا ديكتي. غادي نملي عليكم هذا النص هذا وكتبوه، لكن قبل ما تشوفوا كل كلمة حاولوا تكتبوها عاد رجعوا باش تشوفوا التصحيح ديالها. إذن إكريفي ملكة ملكة a une robe Malika a une robe à fleurs. ملكة a une robe à fleurs. ملكة عندها واحد لا غوب ولا واحد لا جيب à fleurs، يعني زهرية باللون ديال الزهور. et un foulard عندها واحد الفولار فولار تكتب بالدي على fin. et un foulard rouge فولارة rouge يعني حمراء. point. Sa robe est très jolie. Sa robe la robe ديالها زوينة بزاف. Sa robe est très jolie. Sa robe est très jolie. Point. Elle l'a mis تضعها أو لا ترتديها. Elle l'a mis le jour في يوم le jour de la fête. le jour de la fête يعني كتلبسها نهار الحفلة. le jour de la fête. Donc Malika a une robe à fleurs et un foulard rouge. Sa robe est très jolie. Elle la met le jour de la fête. ملكة عندها واحد لا غوب زهرية et un foulard rouge وفولارة حمراء. Sa robe est très jolie. لا جيب ولا لا غوب ديالها زوينة بزاف. elle la met كتلبسها في نهار الحفلة. وبهذا ننهي تمارين الصفحة 47. نلتقي في الصفحة 48. كما أذكركم بأنه بإمكانكم متابعة دروس أخرى خاصة بالمستوى الرابع والتي ستجدون إما أسفل الفيديو في صندوق الوصف أو بالرجوع إلى البلاي ليست. إلى اللقاء.